ተንቀሳቃሳይ ተደኮነ በአራምስ ወረራ ማለት ነው። ስለዚህ እቲ እጅግ ብዛ አጋ ኣጋዚ ማለት ሲ ቃሌት ኣይኮእዘነን ትግርኛ ዝዛረብ ጥራሕ ኣይኮነን ክብርታት እዩ። ኣነ ኣምሓሩ ስይ ንኣብነት ኣምሓሩ እንታይ ፍልልይ ኣለካ ቋንቋኻ እንተዘይኮይኑ እምበር ብመሰረታ ፍልልይ ኣለካ የብልካ። ገሊኦም ፍልልይ ከም ዘለና ኢሎም ዝሓስብሉ እዞም ኣጋዜን ሕጂ ኣነ ይቅበሎም ነ ብመልክ ሓደኢናልዕነትሓቲ ስሉስ ዓባ ንኣብነት ጎንደር እዩ ነይሩ ሓቲ ስሉስ ዓባ እዚኦም ናይ ፀዓ ዘጋ ሽማምንቲ ሲ ጎንደር ከይደም ዝመሓዱ ነይሮም ተስፋ ዘን ሕጂ ግን ናብ ትግራይ ዓይነት የብልልካ ማለት እዩ ኣይኮነን። ሃፀ ዮሃንስ በምፃሩ ናይ ሃገር ሓማስን ክወድቕ ዓብ ተራ ዝተፃወተ ሃፀ ዮሃንስ እዩ በቲታሪክ ኣብቲ ሽዑ እዋን ብኣምሓርኛ ይረዳዱ ነሮም ማለት ድ ካብ ሃዜጋ ጣዕዜጋ ኮይኖም ኣብ ጎንደር እንደትበትቦታብን ይዛረቡ ነሮም ኮኑ ጎንደር ታ ግዲ ቋራ ኮይኑ ማእሰ ኣምሓርኛ ኮይኑ ተቋንቋቡ ዘሎ ኣብ ጎንደር ሲ ማእሰ ኣምሓርኛ ኮይኑ ኣምሓርኛ ናይ መንግስቲ ግዝ ይረዳዱ ነሮም ኮኑ ብግዝ ዝዛረቡ ነሮም ኮኑ ጎንደር ካ ትግርኛ ኮ ዝረብ ነይሩ እዩ ኣብ ጎንደር ካ ትግርኛ ዝረብ ነይሩ ኮ ትግርኛ ዝዛረብ ቀሊል ኣይኮነ ኣብ ጎንደር ሕጂ ሓንሳብ ክሳይ ክንገብር እዚ ነገር እዚ ካሊእ እዚ ሜሮን እቲ ንሕና ዲሞክራሲ ብፀኒሕካ ሰለስተ ነገር መብዛሕትኡ ኤርትራዊ ዝሓወሶ ነገራት ክሪኦ ከለኩሎ መሰል ዝበሃል ኣሎ መሰል ወዲ ሰብ ኣነ ድሌተይ ክዛረብ መሰለ እዩ ዲሞክራሲ ይኮን ኣነ ድሌተይ እዚ ገዛ ከፊተ ቲክቶክ ድ ገለ ከፊተ ዲድ ኢለ ክዛረብ መሰለ እዩ። ዲሞክራሲ ስርዓተ ምሕደራ እዩ ስርዓተ መንግስቲ እዩ መንግስታዊ ኣቃውማ እዩ ኣብቲ መንግስታዊ ኣቃውማ ዲክታት መንግስታዊ ንጉሳዊ ስርዓት ኣሎ ኮሚኒስታዊ ስርዓት ንብል ንክእል ከምዚ ዲሞክራሲያዊ ስርዓት ከዓ ኣሎ። ዲሞክራሲ ክበሃል ከሎ ሰለስተ ኣካላት ኣለዎ እቲ ሓደ እቲ ፈፃሚ ኣካል ኣሎ ፕሬዚደንት ዝመርሖ ባይቶ መንግስቲ ኣሎ ሓጋገ ኣካል እዚኦም ሰለስተ እዚኦም ይተሓባበሩ ማለት እዩ። ሕጂ ነዚ ስርዓት እዚ ዘዋህድ እቲ ህዝቢ ከዓ ዝሳተፎ ይኸውን ማለት እዩ ህዝቢ ይሳተፎ ናይ ህዝቢ ተሳትፎ ኣለዎ። ንኣብነት ኣብዚያ ሕጂ ፀጋይ ኣለካ ሜሮን ኣለካ ኤርሆብ ኣርባዕ ሰባት ኣለና ናይ ግዲ ንሰማማዕ ማለት ኣይኮነን ኣብዚኣ ዘለና ብሓንሳብ ግን ምናልባት ይሄ ምን ተባሂልና ሓደ ስርዓት እንተቀይምና ኣብ ድረዳዳእና ተብፂሕና እዚ ዲሞክራሲያዊ ኣገባብ ተኸትልና ኣለና ንበሃል ማለት እዩ። ኣነ ሓሳበይ ዝገፅኦ ዘለኩ መሰለ እዩ ሜሮን ዝዛረቦ ዘሎ መሰሉ እዩ የፀጋይ መሰልካ እዩ ኤሪሆብ ተዛረቦ መሰሉ እዩ ኣብ ታሕቲ እውን ዝሰምዑ ዘለዉ ድርዩ ዝፅሑፉ ዘለዉ መሰሎም እዩ። ኣብ ሓባር ክንበፅሕ እንተኽኢልና ግን እንታይ ገርና ኣለና መሲልካ ድረዳዳእና ነገራት ንስኻ ዘይተብሎ ኣነ ዘየብሎ ናይ ሓባር ግን ገለ ወላ ሓንቲ ተረድና ዲሞክራሲያዊ መሰላት ክንገብር ቀሪብና ኣለና። እዚ ማለት ግን እኩል ማለት ኣይኮነን መንግስቲ ንቆም ኣብነት ኦኬ እምበኣር ሓራይ ፀጋይ ንዓሓ ፕረዚደንት መሪፅና ካለና ንብል ኣርባዕተና ዝበልናካ ሓሳብ ኣለካ ብዚአን ሓሳብ እዚአን እዚአን ጠምፂኢከ ዘለካ ክትመርሓና ተቐቢልና ካለና ንብል ንሜሮን ንስኻ ኣኽባር ሕግን ጌርና ካለና ንብሎ ሜሮን ካብ ሕጊ ወፃኢ እንተጌርካ ጌርኩም ኣነ እምበኣር እዚአን እዚአን ሕግታት ኣለዋ በዚአን ክከታተለኩም እየ ካብዚአን ተወፅኡ ሕጊ ትወፁ ስለ ዘክረም ኣብ ቅድሚ ሕጊ ክቅርበኩም ይብለና ኣነ ዘውለጣይ ምስ ኤርሆብ ባይቶ ንኸውን ኣነ ምስ ኤርሆብ ንዓ ሕጊ ክንማጎት ንውዕል ሕጊ ነፅድቕ እዚ ሕጊ ተዛረብናሉ ንዓኻ ንፀጋይ ንሕልፈልካ ፀጋይ ትፍርመሉ በቲ ሕጊ ከዓ ትኸይድ ማለት እዩ። ስለዚ ኣርባዕተና ነስኹምኒ ስርዓተ ዲሞክራሲ መንግስቲ ንክተል ኣለና ማለት እዩ። ሕጂ ዲሞክራሲ ማለት መስርሒ እዩ ሕጂ ዲሞክራሲያዊ መሰለ የብልካ ማለት እዩ። ዲሞክራሲ ብዘይ ስልጣን የብሉን ዲሞክራሲ ብዘይ ሕጊ የለን ዲሞክራሲ ብዘይ ፈፃሚ ኣካል ዝበሃል የ ሰለስተ ኣካላት ብውሕዱ ኣለዉ ናይ ህዝቢ ተሳትፎ ከዓ ክህሉ ኣለዉ። ሕጂ መሰል እቲ ካሊእ ፍትሒ እዩ ናይ ፍትሒ ሕቶ እዩ ጃስቲስ። ኣብ ኤርትራ ሕጂ ንሕና እቲ መሰረታዊ ሕቶናትና ዘሎ እንታይ እዩ ክልተ መሰልን ፍትሕን ሕቶ እዩ ናይ ዲሞክራሲ ሕጂ ዲሞክራሲ ካልእ ጉዳይ እዩ። ኣብ ኤርትራ ወላ ዲክታተር ዘይኮን ሓደ መንግስቲ ዘይኮን እንታይ ፀገም ኣለው ከምዚ ናይ ቻይና መንግስቲ ኮሚኒስት ዘይኮን ፍትሓዊ ድዩ መሰል ኣሎ ድዩ ትቀንዲ ኣብ ኤርትራ ሕጂ ንሕና ቃልስና ኣነ መሰለይ ክሕልወለይ ፍትሒ ክረክብን እዩ ዲሞክራሲያዊ ስርዓት ክትከል ኣይክትከል ድዩ
ናይ ሓባር ጉዳይ እዩ። ኣነ ፐርሰናሊ ዲሞክራሲያዊ መንግስቲ እንተኮይኑ ዝበለፀ እዩ ክኸውን ይብል። ግን ኣብዚ 21 ክፍለ ዘመን ከዓ ዳርጋ ፋሽኑ እናወደቀ ከይዳ ኣሎ ዲሞክራሲያዊ መንግስቲ። ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ኮራፕሽን እንተገይሩ ውሕዳ ሓብታማ እንተልዮም ከም ድሌቶም ክዝውርዎ ይኽእሉ እዮም። ስለዚ እቲ ዲሞክራሲያዊ ስርዓት ከም ኣማራፂ ዘይኮነሉ ግዜ እውን ኣለዎ ማለት እዩ። ሕጂ እቲ ካሊእ ንጉሳዊ ስርዓት ንጉስ ክንገብርና ክትብል ጠቅላላ ማለት እዩ። ስለዚ እቲ ዲሞክራሲ ንፅሮ ሰለስተ መሰል ፍትሒ ዲሞክራሲ እዚኦም ሰለስተኦም ነናብሶም ዝኽእሉ እዮም። ቀዳማይ መን መፅእ መሰል ሰብ ይመፅእ ማለት እዩ። ንዓይ ከም ሊበራል መሰል ሰብ እየ ዝቐልጥም ቀዳማይ። ካልኣይ እቲ ስርዓተ መንግስቲ ወሳኒ እዩ። ምክንያቱ እቲ ስርዓተ መንግስቲ መስርቶ እቲ ትህቦ ፍትሒ እዩ ስለ ዝውስን። መሰለይ ክህልዎ ክእል ግን መንግስቲ ሓደ ዲክታተር ተልዩ መሰል ኣለካ ብለኒ ማኣስ ኣስረ እንዘይፈልጥ ግን ከም ዝግደፍ ማለት እዩ። ኣብ ህግደ ኣብ ኤርትራ ኮ መሰል ኣለካ መሰልካ ግን ኣበይ ደቡብ ኣይትፈልጦን ኢካ ማለት እዩ። ገለ እንተኢልካ ትእሰር ትግደፍ ኣስረካ ፍትሒ ናቱ ከዓ ዒርዒሮ ኣስረካ ማለት እዩ። ዒርዒሮ ግን ፍትሒ ድዩ ንዓይ ኣይኮነን። ንህግደፍ ግን ዒርዒሮ ፍትሒ ቤት እዩ። ምእሳር ንህግደፍ ፍትሒ እዩ። እዚአን ነገራት እዚአን ከነነፅሮ ኣለና። እቲ ሳብሰይቲ ዝበልካ ናይ እንታይ እንተገበርና ሓይሽ ዝብል ናይ ቻይና ኣብነት ንውሰት። ቻይና ማኦ ከሎ ብጣዕሚ ሕማቅ እዮም ነይሮም። ልዕሊ 60 ሚሊዮን ህዝቢ ድገለ ይጠፍዩ። ብጣዕሚ ጭኮና ነይሩ፣ ድኽነት ነይሩ፣ ብጣዕሚ ዓዘቕቲ ነይርዎም እዩ። ግን ሓሳብ ነይርዎ ባይታን ፅፉ ማኦ ኸይዱ ማለት እዩ። ነቲ ህዝቢ ኣብ ሓደ እትይዎ ኣብ ሓደ ሰጥመጥ ኣቢሉ ከምዚ ናይ ህግደፍ ኣይኮነ ሰጥመጥ ኣቢሉ ንኩሉ ዓዲ ኣብ ተቐፅር ገይሩ ባይታን ፅፉሎም ማለት እዩ። ማኦ ግን ርድኦ ነይሩ እዩ። ኣነ ባይታ ደንፅፍ ዘለኹ እምበር እቲ ሃገር ድሕረ ይመፅኦም ካንፅዋ ይብል ነይሩ። እቲ እንታይ ክትከውን ኣለዋ ዝብል ከዓኒ ማኦ ከዓኒ ራእይ ነይርዎ። ሕጂ ማኦ ምስ ሞተ ኣብ ትሕቲ ማኦ ኮይኑ ዝቃወሞ ዝነበረ መን ሽሙ ካቡን እዚ ቀፃሊ ክልተ ግዜ ሰለስተ ግዜ ተኣሲሩ ዝነበር ከምዚ ዒርዒሮ ዓይነት ነይርዎ። ኣብ ናይ ማኦ ኣብ ሰለስተ ግዜ ገለ ድሰ ዘሎ ቀንዲ ግን ከምዚ ምክትል ዝነበረ ነይሩ። ማኦ ምስ ሞተ ነቲ ተቃዋሚ ቀፅሪ ሓደ ንማኦ ዝቃወሞ ዝነበረ ማምፀሞ እቲ ንማኦ ዝቃወሙ ዝነበረ ግን ንኮሚኒስታዊ ስነ ሓሳብ ብጣዕሚ እዩ ዝድግፎ ነይሩ። ንሓሳብ ማኦ ይቃወሞ ይነበረ፣ ንተግባራት ማኦ እዩ ዝቃወሙ ነይሩ። ሕጂ ነቲ ናይ ሓሳባት ማኦ ክትግበር ተኮይኑ ነቲ ሓሳብ ፅቡቅ ሓሳብ ዝብሎ እቲ ስርዓተ መንግስቲ ግን ሪፎርም የድልዮ ነይሩ፣ ክሕደስ ነይርዎ። ነቲ መንግስቲ ይሕዲስዎ ድሕሪ ማኦ ዝመፀ ነቲ ናይ ቆጠባ ፖሊሲ ናይ ፎሬን ፖሊሲ ይሕዲስዎ ምስ ደገ ዘለዎም ርክባት ሕዲስዎ። እዚ ገይሩ ከዓኒ ኣብ ውሽጢ 10 ዓመት ተኣምራ ብማኦ 1979 ገለ ይመይቱ። ኣብ ውሽጢ 10 ዓመት ቻይና ፍፁም ተኣምራታዊ ለውጢ ከተርኢ ጀሚራ ማለት እዩ። ሕጂ እዚ ኮሚኒስታዊ ተሓሳስባ ሶቪየት ሕብረት ወዲቆ እንደ ቻይና ክትወድቕ ትኽእል ነይረ እያ። ግን እቲ ንማኦ ዝተክአ ቶታሊ ዝሓሸ መገዲ ክፉት መገዲ ስለ ዝኸተለ ነቲ ኮሚኒስታዊ ፓርቲ ብጣዕሚ ሓያር ገይርዎ ብሓድሽ ወለዶ ተኪብዎ ብጣዕሚ ከም ትሕይር ገይርዎ ንኮሚኒስቲ። ግን ኣብቲ ቆጠባ ነቲ ህዝቢ ዘለዎ ናፅነት ተዛማዲ ግን ዝሓሸ ገይሩ ንኩሉ ከም ተሳትፍ ገይርዎ ሳልኡ ከዓኒ ቻይና ኣብዚ ደረጃ ዝበፅሓ። እቲ ሓሳብ ናይ ማኦ እዩ። እቲ ናይ ማኦ ተግባራውነቱ ዘልበሶ ብፅፉፍ ደመሓደሮ ግን ድሕሪ ማኦ ዝመፀ እዩ ማለት እዩ። ስለዚ ሪፎርሜሽን ህግደፍ ሪፎርም ክትገብሮ ትኽእል ሓሳብ ትልይዎ ማለት እዩ። ኣብ ውሽጢ ህግደፍ ትሎ ሓሳባት ቻርተሮ እንተሪኢካ ሕጂ ብዙሕ ትፅላእ ኣይኮነን። ኣብነት 94 እቲ ቅዋም ዝፃሓፈ እውን ትፅላእ ኣይኮነን 97 ከበግሰካ ይኽእል እዩ። እቲ ናይ ቁጠባ ፖሊሲ ዝነበረ እውን ዝፅላእ ኣይኮነን። ኣብዚ ሓውስ ሊበራል ዓይነት ድምርኳስ ገለ ነገር ሃገር ዝውንኖ ገለ ከዓ ፕራይቬት ማለት እዩ ሕንፋፅ ሕውስዋስ ማለት እዩ። ናይ ብሕታውን መንግስታውን ህዝባውን ትካላት ዘጠቃለለ ማለት እዩ። እዚ ፅላእ ኣይኮነን እቲ። ስለዚ ነቲ ናይ ህግደፍ ብግቡብ ፅፉፍ እንትዳ ጌርካ ሓድሽ መሪሕነት ፈጢርካ ነቲ ሃገር ካብዚ ዓዛቅቲ ከተውፃእ ትኽእል ኢኻ፣ ብቀሊሉ ከዓ ተሰጋግራ ትኽእል ኢኻ። ኣብ ክንዲ ሕፍሽፍሽ ኣብ ክንዲ ኬኦስ
ኣብ ክንዲ ፅላለ ኣብ ክንዲ ዓሌታዊ ኣውራጃዊ ኣከባቢያዊ ሃይማኖታዊ ክሳ ትገብር ትግደፍ ከየፍረስካዮ ከም ዘለዎ ዝያዳ ሓይልካ ነቲ ሓሳባት ናይ ህግደፍ ኣተግቢርካ መሪሕነቱ ግን ኣብሶሉት ዝቀይርካ ንኔክስት 50 ዓመት ንህዝብና ብዘይ ዝኾነ ሽግራት ከተሸጋግሮ ይከኣል እዩ ኣብ ክንዲ ሕንፍሽሽ ንኣቱ እንታይ ደኣኒ ከምዚ ናይ ቻይና ቀፃላት ክገብሮ ትኽእል ኢኻ ህዝብካ ውን ከተሸጋግሮ ትኽእል ኢኻ ኣብ ሩዋንዳ ራዮ ሩዋንዳ ሓደ መሪሕዎም ብሙሉእ ሙሉእ ካጋመ ሰጋጊርዎ ኣብ ኤርትራ እውን ሓሳብ ፅቡቅ ዘለዎ ካብ ውሽጢ ህግደፍ መፅኡ እንት ደኣ ክቅይር ዝኽእሉ ካብዚ ብፍላይ ኣብዚ ግዜ ዝሕጂ ተስፋ ዝቁርፅ ከምዚ ዝበል ካሜሮ ክትቃወም ብጣዕሚ ተፈንፍናካ ዋላ ንዓይ ብጣዕሚ ዘፈንፍናኒ ማለት እዩ ብጣዕሚ ዘፈንፍነካ ማለት ከምዚ ንሪኦ ዘለና ተበለስቲ ሸቃጦ ነጋድያን ሕጂ ና ውፉይ ንዛረምሽ ንውፉይ እንታይ ድመስሎ መሲልኩም ፓብሊክ ከምዚ ኣድቨርታይዝ ንገብሮ ዘሎ ናይ ድመስሎ ሕደጎም ዝዛረቡ ብዛዕባና እዩ ዝመስሉ እዚኦም ሕጂ ሰባት እዚኦም ንህዝብና ሰላማ ይኮኑ ንቀርን ኣፍሪካ ሰላማ ትሕዝቶ የብሎም ሓሳብ የብሎም ፅሑፍ የብሎም ትርፎ መልሓስ መልሓስ ጅብጅብ ዘሎ ካባይ ጀሚርካ ማለት እዩ ከም ምርጫ ሕጂ ዛብለታይ ሓወይ እንታይ ተወስድ ንስኻ ከምዚ ዓንቶ ያ ቀዲምካ ዝበልካያሲ ንኣብነት ኣብ ዝደንበ ተቃውሞ እቲ እንኮ በቃ ከላስ ህግደፍ ፈቲ ፀሊኡ ሪፎርም ክኸውን እንዲ ዛብለታይ ኢሳያስ ምስ ሞተ ትረዲካ ኣሎ ሕጂ ከምዚኣ ናይ ቻይና ማኦ ምስ ሞተ ኢሳያስ ምስ ሞተ ማለት እዩ ሓደ ለባም ሰብ እንተመፅኡ መርሓባ ንኣብነት ሕጂ ቢተወደድ እንተመፅኡ ንበሎ ሕጂ ቢተወደድ ህግደፍ ፍረስ ዶ እንተልካ ኣይፈረስን ይሃብላካ ትረዲካ ኣሎ ኣይፈረስን እዩ ግን እቲ ህዝብና ፍትሒ የድልዮ እዩ ክብለካ ከምኦም ሰባት የድልየካ ማለት እዩ በቲ ህግደፍ ዝተሳቀዩ ግን ከዓኒ ቂምታ ደይብሎም ሓዳጋት ንህዝቢ ግን ሰላምን ቅሳነትን ደልዩ እቲ ህዝቢ ኤርትራ ዝሓለፎ መከራ ዝፈልጡ ዝርድኡ የድልየካ ነዚኦም ሰባት እዚኦም ፀገማ ኣይኮነን ግን ወዱ ንኣብነ ተሰጋጊሮ ኢሳያስ ግን ወዱ ዝኸፍአ እምበር ክኸውን ምንም ለውጢ ዘለዎ ኣይኮነን ግን ገሊ ሓንሳብ ከዓኒ ወላ ወዱ እውን መፅኡ ከምዚ ናይ ስዑድ ዓረብ ንጉስ ሪኢኹም ኣለዉ እወተሰይም ኣይዲሎጂ እዩ ዘሎ ድርና ወዲ ቀይውን እቲ ወዱ መፅኡ ነዚ እዚ ዓብደእመኒ ማሕመድ ቢን ሳልማን እዚ ናይ ንጉስ ስዑድ ዓረብ ነቲ ሃገረ ስዑድ ዓረብ የሸጋግር ኣሎ ሞር ሊበራል ዓይነት ነፀመት ዘለዎ ገሊ እናገበር እዮ ወድኻ ማለት ከዓኒ ከማኻ ጨካኒ ማለት ከዓ ግድን ማለት ኣይኮነን ሕጂ ኣብዚኣ እንታይ ኣሎ እዚ መስሊ ኣሓለና ክብራትባት ሰዓት ፍርቂ እዛ ውለታይ ሓንቲ እዚኣ ንእሽ ክንዛረብ ዚ ቅድሚ ምኸድካ ሰሪ ሜሮን ሕቶታትካ መሊሰልካ በቲ ዝመስለኒ መስለኒ እዋን ድ ሞ ፅቡቅ እንዲካ መሊስካ እዛ ውለታይ ሓወይ ፅቡቅ ኢካ መሊስካ ናይ ባሓቂ ዝናኣድ ነገር ሕጂ ንዓና ዘድልየና ዘሎ ሲ ማለተይ ሲ ከም ደንበ ተቃውሞ ደንበ ተቃውሞ ከምዚ ቂምታ ዘለዎ እንዲ ቂምታ ዘለዎ እዩ እቲ መሰረቱስ ኣብ ቂምታ ዝተመሰረ ካብ ቂምታ ዝተበገሰ እዩ ንዓይ ዝርዳእኒ ማለት እዩ ወይ ዓመታት ስለዝነበርና እየ ማለት እዩ ሕጂ ወላ ኣብርሃም መፅኡ ሲ ኣብርሃም ይምፃ ወላ ካልእካል ይምፃ ወላ ካልእ ዝኾነ ይምፃ ብዘየገድስ እቲ ህግደፍ ግን ሪፎርም ኮይኑ ነቲ ህዝቢ ክነግድን ክሰርሕን ኩሉ ነገራት መሰላት እንተ ኣፍቂድሉ እዚ ደንቢ ተቃውሞ ከመይ ክሰማዕ ዘይክእላው ማለተይ ሲ ኣብዚ ደንቢ ተቃውሞ ዝበሃል ኣብ ዝደገ ፈሽሉ እዩ እቲ ደንቢ ተቃውሞ ፈሽሉ እዩ በቃ ፍሽሉ እዩ እቲ ሓደ እንኮ ምናልባት ከመማራፀ ክትወዙ ትኽእል ነገር እንተኮይኑ ንሱ ከዓ ገለገለ ነገር ዘሰክፍ ስለ ዘለዎ ኣጋዝያ ዘሰክፍ ስለ ዘለዎ ንዕውን ከይተቐበሎ ትኽእል ኢኻ ማለት እዩ ከምዚ ክንገብር ኢና ከምዚ ክንገብር ኢና ኢሉስ ሓደ ንፁሩ ነገር ርኤካ ከምዚ ክንሰርሕ ኢና ከምዚ ክንሰርሕ ኢና ርኤካ እሱ ከዓ ደሰክፍ ኣለዎ ዘይቅበልዎ ሕብረተሰብ ኤርትራ ኣለዉ ማለት እዩ ሕጂ በዚ መንፅር ትሪኦ ከለካ ደንበ ተቃውሞ ዝፈሸለ ኣካይዳ እዩ ማለት እዩ 20-30 ዓመት ከይዱ ዝወደቐ ዝፈሸለ እዩ ማለት እዩ ኣብዚ ሰዓት እዚ ከዓ ኩላትና መንእሰያት ካብቲ ዓዲ ደቂ 20 ዓመት ደቂ 19 ዓመት ዝወፃና ኣብዚ ወላ ኣብ ማሕበራዊ ሂወትን ተፈላለዩና ክንከይድ ክኢልና ኢና ማለት እዩ ፖለቲካን ማሕበራዊ ሂወትን ነንበይን እዩ ኣብ ፖለቲካ ወላ ይተሰማዕ ኣብ ማሕበራዊ ሂወት ግን ብሓንሳብእዚ ሕፀራብሎ ምክንያቱ ሰዓት ከይድን ኣለ እወ ኣብ ማሕበራዊ ሂወት ግን ክትሳነ ይግባኣካ እዩ ሕጂ እቲ እንኮ ኣነ ዝወዝዶ ማለት እዩ እቲ እንኮ ኣነ ዝወዝዶ
ጽቡቕ ገይዝካ ኣለካ እታ እንኮ በቃ ናይ መወዳእታ ኤርትራ ከም ሃገር ክትቅፅል እንተኮይና እተሰብን መወዳእታ ድሕሪ ነዊሕ ግዜ ኣብ ምትዕራቅ ክመፅእ ኣብ ስኒት ክመፅእ እንተኮይኑ እቲ ህግደብ ዝበሃል ንሱ ከም ውድብ ቀፂሉ ከይወደቐ ግን ሪፎርም እንተገይሩ ከም ብሓድሽ ሓድሽ ነገራት ኣታትዩ ነቲ ሃገር ፀገናዊ ለውጢ ከምፃ ኣላ ይምነ ማለት እዩ እቲ መልስን ዳርጋ መሊስካ ኣለኻ እቲ ዝበለ ሓንታ ዘውለታይ መሊስዎ እንዲ ኣብ ክንታይ ኣትኮ ኒሮምሲከ ከም ዘረባተን ውሓዋላ ከምዝበሎ ካብኡ ስለ ዘሎ በቃ እቲ ሪፎርምስ ኢሩ ኣይ በቃ ዳስ ኣነ ክነገርካ ናተይ ሪፎርምታይ ክበፅ ኣሰዑ ፀንሕ ፀጋ ኣነ ኣብ ሪፎርም ዝኣምን ኣይኮንኩን ንኣብነት እቲ ህግደፍ ሪፎርም ክኸውን ነቲ ሕቶ ናቱ ምምላስ እየ መሊሱ እየ ኣስተውዕል ሕጂ ኣነ እቲኦም ሪፎርም ዝገብሩ ዝብሉ ኣለዉ ንኣብነት ኣነ ከምኡ ኣይቅበልኒ ከም ኣማራፂ እንተሂብካኒ ግን እየ ዝብለካ ከም ኣማራፂ እዩ ኣስተውዕል ከም ኣማራፂ ግን ክሪኦ ከለኹ ኣነ ሊበራላዊ ስን ሓሳብ እየ ዝኽተል ስለዚ ሪፎርም ዝበሃል ህግደፍ ሪፎርም ክኸውን ኣይቅኒ ንዓይ ቶታሊ ጌጋ እዩ ነጋኣዝያን ግን ኣጋኣዝያን ብዙሕ ፀገም ዘሎም ኣይመስለንን ጥራሕ እንታይ ምሶም ኣብቲ ቆጠባዊ ፖሊሲ እዮም ዝግደሱ ንሶም ሕጂ ኣጋኣዝያ እንታይ ቀዋሚ ተግባር ክብሉ ክእሉ እዮም መሰልካ ይተሓለ እዮም እቲ መንግስቲ ግን ሓያል መንግስቲ እዮም ልዩ ልክዕ ምግደፍ እዮም ልዩ ኣጋኣዝያን ብዙሕ ደፍሉ ከይብሎም ቆጠባዊ ፖሊሲ ጥራሕ ይፍልሉ ንዓ ካልእ ወግዓዊት ሃገር ናይ ትግርኛ ንግበራ ዝብሉ እዮም እሱ ከዓኒ ኤርትራ ብዝገዘይ ወግዓዊት እቲ ናይ ጋኣዚ ህዝቢ እንተኮይነት ምክንያቱ ኤርትራ እስላማዊት ሃገር ኣይኮነትን ኤርትራ ክርስትያናዊት ሃገር ኣይኮነትን እንተዛሪነዮ በቲ ናይ ቀደም ጋዝያዊ ክብርታት እያ ትኸይድ ዘላ ፈቲና ፀሊእና ማለት እዩ ወጋዕንሱ ይኮ ዘሎ ብኤርትራ መቸም ናይ ዓረባዊ ክብርታት ኣይኮነን ስለዚ እቲ ኣጋዝያዊ ክብርታት ወግዓውነት ነልብሶ እዮም ዝብሉ ኣለዉ እቲ ሃገር ትግርኛ ንግበር ትግርኛ ወግዓዊ ቋንቋ ንግበሩ እዮም ዝብሉ ኣለዉ እዚ ከዓኒ ነቲ ዓረብ ምጥፋእ ማለት እዩ በልሓንቲ ኮ ዓረብ ክጠፋእ ኣለዉ እዚ ከዓ ንሰማማዓሉ እዩ ሕጂ እቲ ዓረብ ክንደዩ ዓረብኣነሰማማዓሉእዩወጊዕሓንሳ ብወጊዕ ማለት እዩ ዓረብ ትሚልካ ፅግዕተኛ ምሻ ኣለዉ ኣብቲ መንግስታ መዋቅራት ከም ምንክሳይ ኣለዉ ከም ቋንቋ እዚ ክጠፋእ ኣለዎ ኣነ ካብ ዓረብ ሙሉእ ሙሉእ ካብ ዝኮነ ቤተ መንግስቲ ክጠፋእ ኣለዎ እዩ ዝብላ ክነግርካ ኣዝያ ንምሳካ ሰማማዕ እያ ሕጂ ዓረብ ሙሉእ ሙሉእ ክጠፋእ ኣለዎ ካብ ኤርትራ ኣብቲ መንግስቲ ዝኮነ ናይ ዓረብ ፅሑፋት ከተብሎ ይብልካ ቶታሊ ማለት እዩ ኣብሶሉትሊ ላቲን ዝበሃል እዚ ቋንቋ ብለን ዓፋር ዝበሃሉ ቋንቋ ክጥቀሙ መሰሎም እዩ ንሶም ከዓ ቋንቋ ግእዝ ከም ዝፅሑፉ ትገብሮም 100% ኩናማ ናራ ዓፋር እዞም ብምሉኦም ብልን እዚኦም ናቲን ትጥቀሙ ጉዱድ ንፅባሓይቱ ብግእዝ ፊደል ከም ዝፅሑፉ ትገብሮም ይፅሓፍ እዩ ማለት እዩ ሕጂ ላቲን ተጥፍኦ ዓረብ ተጥፍኦ ቋንቋ ግእዝ እቲ ፊደላት ግእዝ ስልጣነ ግእዝ 100% ወግዓዊ ትገብሮ ኣነብዚ ንስኦም 100% ይሰማማዕ ሕጂ ኣብ እቲ ነዚ ነገራት ጌርካ ዝቐለለ እዩ ማለት እዩ ኤንወይ እቲ ዘረባ ከይነብለና እቲ ደንበታቆም ኣብዚ ግዜ እዚ ናይ ቅንተኛታት እዩ ወይ ከዓኒ ነጋውስኩም ኮይና ክንመርሓኩም ኢና ዝብሉ ዳኣ እምበር ፍትሒ ንሕና ንፍትሒ ኢና ዘለና ንመሰል ኢና ንቀል ዝብሉ ኢሎ ዓፈንቲ ሰረቕቲ መታለልቲ ገንዘብ ትሪኦም ኣለካ ብኣሜሪካ ዳላስ ኣኼባ ቀኒዎም ገንዘብ ሰሪቆምና ይብሉ ኣለዉ ኣብ ዘዝኸትዎ ገንዘብ ሰርቁ ኣለዉ በዕሉ ውፉ እዮም እኦም ኣብቲ ጉዳይ ዘለካ ውፉ ይሰልጠን እዮም እዚኦም ሳ እዚኦም ሰረቕቲ ዓይኑ እናርኣየ ሰብ ነዚኦም ኣነ ደፈንፍኑን እዮም ባይዘ ወይ መፈንፈናት እዮም ማለት እዚኦም ሳ እዚኦም ካብኡ ይሓልፉን እዮም ማይ ጀመርያ ካብኦም ተስፋ ዝገብር ተልዩ ገንዘቡ ይሃቦም ጥራሕ ጅቡኡ ምስ ተረፈ ፅባሕ ክርዶ እዩ ሕጂ ኣብዝያ ዘውለዓወት ሻዋሽ ዝበላ ፅና ዓወት ሻዋሽ ዝበላ እዩ ደቅካ ዘዕብልካ ኣነ እውን ዘኽትም እየ ደቀይ ደቀይ እዮም ተወዲያ ስለዚ ሕሊፍካ ይትሃብ ንብል ኣክለና ሩክ ለይቲ ከብለኩም ሓንቲ ዳ ክበኩም ናይ ሓሳብኩም ትብሉ ሓንቲ ክዛረባዛውለታይ ሕጂኣነሓንሳብዚኣሪሆምሓንሳብፅቀይ ሕጂ ኣብዚኣ እንታይ ክብለካ ኣለ ምስሊካ ንኣብነት እዚ ትብሎ ዘለካ ናይ ግእዝ ኣተሓሳስባ ማለት እዩ መጀመርታ እቲ ህዝቢ ክነቅሕሎ ህዝቢ ኤርትራ ዘለዎ ክፈልጥ ኣሎ ዝናትካ ሕጂ ሓሳብ ስማነፈስተ ዘሎ ሰብ ክፈልጦ ኣለዎ ክርዶ ኣለዎ ብጉብ ማለት እዩ እዚ ዘካ ፀገም ቀዳማይ ፀገም ኮይኑና ዘለካ እንታይ ምስሊካ
كمزي حجاب زلنا في أوروبا زلوا كل سوى عبد جزلوسي واي فاي ولا أديس أبابا زلوا حسب كه سمعوه خليه كزارب لايف أتيها خلي خا خليه واي فاي إنترنت أكسس لزلوا مالتي تابير ترى زلقن تي إنترنت يقولون بإري تي في يزخون الشانل أي محل على فني يزخون هذا ما يسمعنا يسمعه أتسكى جن إت ماجوريتي جن إت ماجوريتي جن بزع عيسى وعدي ويكا إف إم قلب قلب شانل دار قدا يسمع إلا سمعي. I think أنا زيا كل سبسي حجتها أنا مسيكا حدا. قبل ما نسوي ده رأي قبل ما نسوي ده كتر حبة كذا يكلم بار. أتي ساي كل نقبل خوده كله. حج ما تيجي لك أتصل مع زول التحوي. أتي يقرف قال أبو خصاي قبل له قال مش الله قال حسب وفيد قرمه له زي ما يدق خمس يوم خمس يوم ده تجار يوم ده مش الله نيجاتيف تاني نتسب في في خصاي قرمه زي مقوم مالتي. ده حج تسب. التحاسب أنت يقوم مسيك أبيار تقول زغنا سبسي يعمل أبيار تاز إف إم زناي زغنا سب مش هلو كم زخينهم كم زخينهم كنا ما بزوت يوم كم زبلا منكسير تام زجرو قال لك هذا إف إم دوري ولا ريد تولي أخ قدم سي كم زحمة غيت هو كم تقام أي كم يسرك كسب يسرك وان سنيري هجي ولا تسب كمان سفايت جبري أو مروسي كم زمشوا بتحدى كل تحاسب سمع عليك قاتش وكمان إذن زروا زلنا زروا غا كم دليل سبع يسمعني كم دليل أكسسي بس إسرائيل أربعة ساعات إن شاء الله دليل ولا سرتش بدي رأي يوتيوب كتسب زي حبيت أسي نقعتي لا نزام من والدي فجأة زد ليك أتوسط زد ليك أخذ سعر والدي أبغى أترد يا خان هذا أبدي أس كده ما يهجرف بالنظر له سي ده تكنولوجيا زي ما لو أكسس نا إنترنت تعم عبايت أقوم كينا لا والدي منات مجمرت هذا هزبا بيرت تنقيه دزي ز أمون اللي فلو قبر مالتي زني أجازيات لازم لخاري ولا حد يرتاح مهانتي كونستيشن قام هالواس ناي كلن إن شاء الله كلن ساعة معرا وكيلن بتنا عقنا بعدين خلاي حديثين عو سب كم كم دولي نقيد سي خينا خينا كحس ولا تي من قصة كمان يك على سنة اللي بإنترنت بحانتي شانل نقرا مالتي ورحمكم دي سوري نب أي هوب ويكاز ريت تلقى خاطر حنت زعما ما تخليها هو انا الجزء زاوله تحولها انت هاي سكيت حدث فتحيه لان نديو حج زار بصنيحو بوليتيكال فتحي ديال بوليتيكال فريدم ديال ولا سيفيلاوي فتحي معناته يو نو ات اوريدي ات كوميونيتي كوارتر لو حزب سي بعلم دمرصوم دخلت عامت ابكابيو دداني لو زخاني تمرتي ليو تمكري ليو بقى بتي او دعابي إنه بوجيرو دانيال له حزبي وغرب أكسس كركبته هايلو كاو حافته إله خانة أنا بزباو بيت فرد خيط أنت يعني تجنب كم زي فاليس ناتو هاي تقولها استجاب له على بيت فردي هاي كورت ما تزمرتي جيت حزبي دانيال له فتحي ألوه حجي تا فلي بيت فرد خاطي سبيشال كورت كاني اتمر حين زلوا تسامع له كود صالو نوع إكسكيت كجورو دسرحو بيت فرد خالو إزغاني ميليتار كورت وكافري بيت فردي لان تقصو تيات فالتوا مالتي جي أبوليتيكا متوار كم ديالي إسا إريهو زي اللي أبزيقا زي أعيف كنيني ولا أنا خمان إسامع علاني زيات لازال لخ حسن يقبايك ميتر نايا كنقرك حسابك مقبال مالتن حسوت منزحن ببيني حسوت كتنزح أبزيقا زي أعيف كذلك أين أي حسوت كويناتك حجي زيتو لدى لها بمرا حسوتي which one تي كوميونيتي كورت هي اللي نهات من دلها كوميونيتي كورت كابينا حقي وكاس انت مو كاس لو حقي كوميونيتي كورت هذا قال تمرت زمان لا يكون لك تمرتي ابو علم تزلع على حقي ناي حق ناي لو كما فوتو دها تلكاني دحري ابو علم سي قداماي تزلع على تمرت زد اليوم معناتي قداماي ناي حكمنا دكتوريتي حكمنا معناتي قال لك اني ناي حقي لو تمرتي فهمتوا ده سلام انت سلام انت ناي حقي تمرتي زبرت عزز انكر يا هو حجي نعم قال حتى أنت يعني تصدق حجي حجي تمهرو أبي أقول حجي حجي تمهر يا دم خالد من تخلي خمسة يا ريح نحده دم قرصب كم تبلو زار حكاية تزارو هقدر في كوميت مهورة يدليه قليل لي ساق أنا هقدر في زارو أبز حد دم كيف قدر كاني سمع عنده حجي تمهرو يرتها يلون ديم تغالة كنا عم نقرأ يا ريح حسب دورة تعوي كل سكاي بعلي زوج دايز عليه إيش بقى دورته أبي هاي كورتي حجي تمهرو يلون ساق قدم كنا قرأ كما بيت فردي سلمت هيدلي كما بيت فردي مهوراتهم أبو كم مهوراتهم كون أبو جين حدش ما قدر سبعة ميل كأو كل حد سبيتي ناهي قدر في كادرات
ዝኾኑ ናይ ሓማድኤ ካድራት ካብኡ ትገብር ዘይፈልጦ ዘይመስልካ ነ ንሱ ኣብኡ ህዝቢ ነቲ ህዝቢ ዝመረፆም እዮም ኮሚኒቲ ኮርትስ ፅናዕ ነቲ ህዝቢ ነቲ ህዝቢ ኢንክሊድ ንምባል ዝተፈጥረይቲ ከምኡ ቤት ፍርዲ ትምህርቲ ዘይብሎም ተሚልካ ኣብኡ ክፅሕፉ ዘይክብሉ ከማን በቃ ሓደ መወከስ ሕጊ እውን የለን ሕጊ እንዳባ ማለት ኮይኑ ካብ ሕጊ እንዳባ ነይሩ ይቀደም ሕጊ እንዳባ ግን ዝተፀሓፈ ፅፉፍ እዩ ንዕኡ ዘካይዱ ካኣትኦም ዝበለፁ ትምህርቲ ዘለዎም እዮም ኣቦታት እዮም ኣብ ኤርትራም ሕጊ እቲኦም ከባቢ ቤት ፍርዲ ዝገብሩ ግን ካብ ዝበርካ ትምህርቲ ዘይብሎም መወከስ ሕጊ ዘይብሎም በቃ ግደፎ ግደፎ እናበሉ ኣብኡ ከለዎም ምንን ከብሉ ነቲ ህዝቢ ፍትሒ ክረክብ ዘይኮነ ነቲ ህዝቢ ስኮለል ንከብሉ ከዳኹሙ ዝተፈጥሩ እዮም ዘይፈልጦ ትካል ኣይኮነን ረዲካሎ ብሕጊ እንዳባ ሪፌር ገብሩ እዮም ካብ ናይ ሕጊ እንዳባ ብከመይ እዩ እንታይ ማለት ናይ ሕጊ እንዳባ ንስኳን ህግደፍ ትካላት እዮም ህግደፍ ዘቆሙ እዮም ይኮ እምበር ሕጊ እንዳባ ስለምንታይ ኪዱ ብሕጊ እንዳባኹም ኪዱ ዘይብሎም ኣይኮነን ናይ ህግደፍ ትካላት የንሰን እዚ ከዓ ነቲ ህዝብና ሕጊ መስእ ከይርክብ እዩ ካሊእ ቤናይ ቅዋም እዩ ካቤናይ ቅዋም እዮም ተወኪሶም ዝዛረቡ ቅዋም የለን እቲ ሕጊ ሳከት እስማዕ ዶ እዚ ድሰረቀ ኢዱ ቆረፆ ኳ ኢልካ ክፅሕፍ ትኽእል ኢካ ትረዲካ ኣሎ እቲ ሕቶ ዘሎ ግን ኣብ ኤርትራ ቅዋም የለን ቅዋም ተዘየለካ ሕጊ የለን ማለት እዩ ብመሰረቱ ሕጂ ነ ቁዋም ኣሎ ኣይብለካን እ ቁዋም ኣሎ ይብለካ ምንጪ ሕጊ ናይ ስቢካዊ ሕጊ ሲቪል ለውስ ግን ኣሎ ይብለካ ፅና ናይ ስቢካዊ ሕጊ ናይ ሃይለ ስላሰ ሎ ኤርትራ ተሰርሐ መንግስቲ ሃይለማርያም ጥቀመሉ ነበረ ናይ ሃይለ ስላሰ ዘቆ ክሳብ ሕጂ ንስ ዩ ዘሎ ኤርትራ ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ተምሃሮ ናይ ሕጊ ዝነበሩ ናይ ሃይለ ስላሴ እቲ ሲቪል ኮድ እዮም ዝመሃሩ ነይሮም እቲ ክሪሚናል ኮድ ዝበሃል ካብ ሳሒል ዘምፅዎ እዩ ከም ዘለዎ ማለት እዩ ናይ ሳሒል እዩ በቃ ምክንያቱ ኣብ ክሪሚናል ኮድ ሚልካ ኣብ ዒረዒሮ ኣብ እዚ ዓዲ ኣቤቶ ምእሳር ማለት እዩ መዓት ኣንደርጋን ዘይትፈልጦ ማለት እዩ እቲ ስቢላዊ ሕጊ ናይ ሃይለ ስላሴ እዩ ኣብ ኤርትራ ቅዋም የለን ቅዋምቲ ዘለ ሕጊ የለን ሃይለ ስላሴ ቅዋም ነይርዎ ሕጊ ነይርዎ ናቱ ይሓይሽ ከማ ስለዚ ኣብዚ ሓሶት ክትነዛሓ ይደለካ ክትዛረብ መሰልካ እዩ ሓሳብካ ትብ ሓሶት ክትነዝሕ ግን ኣብዚ ገዛ እንታይ ይፍቅድ ገዛ ናተይ ካብዚ ካልኦት ኣነ ኮንትሮል ዝገብር እየ ኣነ ትሚለ ሰብ ደይ ድሊ ክነዝሕ ከሎ ድንቁርኑ ኣይፍቅድኒ ጌጋ ሓበረታ ከዓ ኣይፍቅድኒ ኣብዚ ገዛ ሓሳብ እንትኮይኑ ግን ሓሳብ እዩ ኢሳያስ እንበረ ለይትልካኒ ሓሳብካ እዩ ፀገም ኣይኩራ ንዓይ ህግደፍ እምበር ተልካን ፀገም ኣይኮነን እቲ ኣሰራርሓ ናይ ኣብ ኤርትራ ዘሎ ሕጊ ኣሎ እንተልካኒ ግን እዚ ውፁእ ሓሶት እዩ ናይ ህግደፍ ፕሮፓጋንዳ እዩ ሲቪላዊ ሕጊ ሲቪላዊ ሕጊ የብለካ ዘለኩ ፈላለየን ሲቪላዊ ሕጊ ካብ ምንታይ ይመፁ እዩ ካበይ ይመፁ እዩ ካበይ ተወኪሱ ፅሒፎም ሲቪላዊ ሕጊ ጃስ ሲቪል ኮርትስ ነቲ ናይ ሃይለ ስላሰ ቲ ሃይለነቲ ሲቪል የገልግል ዘሎ ማለት እየ ፅናሕ ሲቪላዊ ሕጊ ካበይ ይመፁ እዩ ትፈልጦ ካ መበገሲ ዳኒ ካብዚ ዝበልካዮ ናይ ኮሚኒቲ ካስተምስ ኣይኮነኒ ናይ ሃይለ ስላሰ እዩ ስቢካ ሕጊ ብኤርትራ ዘሎ ብምሉ ናይ ሃይለ ስላሰ እዩ ኣንፃር ሃይለ ስላሰ ተባዕለስካስ ብሕጊ ሃይለ ስላሰ ትናበር ረዲካ ሃይለ ስላሰ ቀትልና እናበልካስ ብሕጊ ሃይለ ስላሰ ካ ትኸይ እንታይ ደባእሳ ኣለካ ምስ ሃይለ ስላሰ ከምኡ ትኮይኑ እንታይ ደባእሳ ኣለካ መብዛሕትኦም ኣብቲ ከማ ቤት ፍርዲ ዝሰርሖ ከማ ናይ ደርጊ ወታደራት ናይ ሃይለ ስላሰ ኮማንዲስ ገለ ዝነበሩ እዮም ወይ ኣብ ግዜ ሃይለ ስላሰ ፈራዶ ዝነበሩ እዮም መብዛሕትኦም ንስለ ዝፈልጡ እየ እዚኦም ትብሎም ዘለካ ካልኦት እዮም እዚኦም ዝብለካ ዘለኮነ ኣብ ነስካፍ ክልተ ዓመት ዝትኩ እዮም ነስካፍ ክልተ ዓመትኣብ ኤርትራ ኮይ ነረ ኣነ ኣብ ኤርትራ ኮይሳይ ኣብ ኤርትራ ነረ ካድር ተማሂረ እቲ ናይእዚ ከማ ቤት ፍርዲ ከመይ ከም ዝኮነ ይፈልጦ ስለንታይ ኣቅሞ ይፈልጦ ንመን ሓሳት ገብረሉ መሃይም ኣይኮንኩን ሪኦም ብረሞ ስለዚ ኣብ ሰብ ምስ መሃይማን እንተተዛረብካ ፅቡቅ ኤሪሆም ምስኣነ ፍሉይ ዝገብረኒ እንተዳሃልዩ ማለት እዩ ኩሉ ፈልጥ ማለት ኣይኮኑ ናይ ኤርትራ ነገር ግን ናይ ኤርትራ ነገር ግን ኣነ ዝኣክል ኣፍልጦ ኣለኒ ክብል ደፍር እየ እዚ ኩሉ ተፃሒፍ ዘሎ ሕጊታት ሕጂ ጌጋ ኢልካ ኣለካ ማለት እዚ ናይ ሲቪል ኮርስ ተፃሒፍ ዘሎ ናይ ጌጋ ይኮኑ ፅና ናይ ጌጋ ይኮኑ ናይ ጌጋ ኣብቲ ሓንቶ ዝዘረበካ ሕጊ ከመይ ጌርካ ፅሓፍ ነይረከ ሕጊ ካብ መፅሓፍ ፅሒፍካ ኮነ ካብ ኣነ ዝበለ ካብ ናይ ኣሜሪካ ቀዲሕካ ኳ ክፅሑፎ ትኽእል ኢካ ውሃ ዝበለ ኮ ክኸውን ይኽእል እዩ
ግንኩም ይኮነን ሕጊ ዝቐቡ ኢለካኩ ማይናፍሒ ማሰረ ዝተማሃረ ሰብ ኣብ ቻይና ዲገለ ዝተማሃረ ሰለስተ መፅሓፍቲ ዳልዩ ሎ ምስፎ ዘይሓሽም ኮይኑ እዚ ፅውፅዋ እዩ ዘርጊሖሞ ናይ ሕጊ በቃ ድሕርጂ ናይ ክሪሚናል ሎውስ ናይ ገበናዊ ሕጊ ናይ ሲቪል ሕጊ እቲ ኣታርስ ከ እንታይ ኣገለ ትብል ጌርና ኣለና ኢሎም ሰለስተ መፅሓፍቲ ዘርጊሖሞ ኣለዉ ጆክ ከምኡ ይግበርኒ መፃወቲ ንህዝቢ ኣቦታትና እቲ ቀደም ስሕጊ እንዳባ ካብኡ ክዶ ከምኡ ገይሮም ኣፅሕፍዎን እዮም ነይሮም ትሕዝቱ ሪኸያድ ኢኻ ከምኡ ትብል ኣለካ ዋላ ክሰርሕዎ ከሉ ብሓሰር ይበለካ እዩ ሕጂ እንታልካ ኤሪሆም ኣገባብ ኣሰራርሓ ናይቲ መፅሓፍቲ ባህር ይበለካ ዋላ ትሕዝቶ ናቱ ኮንተንት ውዝኒት መጀመርያ ቅዋም የለን ቅዋም ትዘሊ ሕጊ ክወፃ ይክልኒ ሕጊ ካብ ቅዋም ይወፅእ መጀመርያ ቅዋም ክህልሎ መጀመርያ ቅዋም ከዓኒ ባይቶ ክህልሎ ማለት እዩ ሽዑ እቲ ባይቶ ከዓ ሕጊ ፅድቅ ሕጊ ከዓኒ ከፅድቅ እተ ኮይኑ ከዓኒ ባይቶ ከዓ እንደገና የድልዮ ሓደ ኣብ ዩኒቨርስቲ ድምህር ናይ ሕጊ ፍልጦ ስለ ዘለዎ ናይ ሕጊ ዓለም ስለተማሃረ ሕጊ ፅሒፉ ሂብካ እዚ ሕጊ ይኮነን መጀመርያ ቅዋም ክህልሎ እቲ ሃገር ስለዚ ቅዋም ስጋ ብዘይሃለዎ ዝኾነ ነገር የለን ንሱታ ሕጊ ጫካ ዳኣሎ ሩል ኦፍ ዘ ጃንግል ዝበሃል ሕጊ ጫካ ዝበሃል ህግደፍ ካብ መጀመርያ ዝካየደሉ ኣሎ ስለዚ ክቡር ሓው ብዙሕ ሰይ ትግበር ንህግደፍ ድሌት ካም ልኮ ኣብዚ ገዛ ግና ጌጋ ሓበርታ ኣይነቕበሎ ኢና ኖ ፍታሕ ካብ ህግደፍ ፓርትቱ ኢለካ ፍሒስቱ ኣብ ኣስመራ ዘሎ ካብ ውኒቲ ይቕሰይ እቲ ቁዋም ውን ኦረዲ ድራፍት ኮይኑ ኣሎ ንሱ ኣክቲቬት ክኸውን ግዜ ዝበላዕ ኣይኮነን ኢትስ ኤ ማተር ኦፍ ታይም ፀገም ዘለውን ኣይኮነን ሕጂ ኤኒሆፕ ወላ እንታይ ህግደፍ ከለዎ ሲ ኣብ ናቱ ሪፎርምን ቁርብ ዝፅበእ ሪፎርምስ ኣፍኮርስሓንሰብ ፅናሕ ፀጋይ ኣይኮንኩን ኣይኮንኩን ህግደፍ ኣባልነት ኣለካ ወላ ደጋፊ ጥራሕ ደጋፊ ጥ ፀጋይ እንታይ ኣለካ ሕጂ ኣነ እዚ ኤሪሆፕ ዝብሎ ዘለሰ ኣለ ምስሊ ካ ንሕደጉ መልሶ የበጃካ ኣይ ግዜ ከይነውሓንብ ላዕሊ ትምልሶ ኣለካ እዚቲ ሕጊ ዝበሃል ካብ ሕጊ እንዳባ ይጅምር ካብቲ ሰብ እዩ ዝመርፆ እቲ ሕብረተሰብ ኮሚኒቲ ትመካሉ ንዓ ፀጋይ ሕጂ ሳውን ሕጊ እንዳባ ዝነበረ ኣካይደ ልክዕ ከም ቅዋም ማለት እዩ ሕጂ ብሃገር ደረጃ እንትኮንካ ግን ብዛዕባ ሃገር ተዛርብ ቅዋም ክህልሎ ቅዋም ቃመን እዮም እቲኦም እንዳባ ንብሎ ሕጊ እንዳ ሃገር ማለት እዩ ናይ እንዳ ናይ ሃገር ማለት እዩ ከም ዘለዎ ማለት እዩ ዎ ሕጂ እንታይ ደለካ ዘሎ ዚኣ ዛውለቲ ሓወያ ንብዚኣ ሕጊ እንተዳ እቲ ቅዋም ክወፅእ ዝኮይኑ እንኮ ኩሉ ሰብ በቢ ዘለዎ በቢ ዓዲ ወይ በቢ ምሕዳር ሲ ሓሳብ ይህብ ማለት እዩ ካብ ከምዚ ዓዲ ካብ ከምዚ ከባቢ ከምዚ ዘለዎ ናይ ኤርትራ ሲ ከምዚ ሓሳብ ኣምፅኡ ተፀሚቁስ ኮመን ግራውንድ ትፈጥር ማለት ኮመን ግራውንድ ትፈጥር ዚናይሳዕሸዋቅዋም ሕጂ ተዛማዲ ከምኡ ተፈቲኒ መጀመርያ እቲ ህዝብካ ክመሃር ኣለዎ ክውስወስ ኣለዎ ለይትን መዓልትን ያ ካብ ነፍሰ ከፍ ዓዲ ወከልቲ ክህሉ ኣለዎ ኣብ ነፍሰ ከፍ ዓዲ ክዝረብ ኣለዎ ኣርባዕተ ዓመት ሓሙሽተ ዓመት ዓሰርተ ዓመት ክወስ ዝኽእል እዩ ቅዋም ክፅሓፍ ክትወክ የብልካ ቅዋም ክፅሓፍ ንቕሓት ክህልዎ ካብቲ ሕብረሰብ ከምዚ ቅዋም ሕጂ ዝከረኒና ቅዋም ኤርትራ ክፅሓፍ ከሎ ኣነ ንእሽተይ ነይረ ሓፈሻ ፍልጠት ዋተወደር ነይረ ኣብ ነፍሰ ከፍ ትምህርቲ ብዛዕባ ቅዋም የምህሩና ነይሮም ተዛማዲ ፅቡቅ ዝኮነ ተግባራት ነይሩ እዩ ክነግረካ እንታይ ንቕዋም ኣብደይት ክትገብሮ ትኽእል ሃገር የስ እየ ኣብዚ ፈረንሳ ሕጂ ሓሙሽተ ግዜ ቀይሮም ኣሎ ኣብዚ ውሽጢ 200 ዓመት ሕጂ ሻድሻይ ግዜ ከንቀይሮብሉ ኣለው እዚ ዳሕራይ ዝቀይሮ 6 ዓመት ኣኺድዎ ማለት እዩ 1958 ቀይሮሞ ሕጂ ንሕና ደረቕና ሜትና ኣለና ክንሕድሶ ኣለና ኢሎም ንቕዋም ክፅሕፍዎም ባሕድሽ ማለት ከመሓይሽዎ ማለት እዩ ኣብ መስራሕ ኣለው ቅዋም ይቀየር እዩ ደረቕ ቅዋም ዝበሃል የለን ይውሰኮምናቱ ከምዚ መዓልቲ መዓልቲ ምቅያር ኣይኮነን ቅዋም መዓልቲ መዓልቲ ተቀይሮ ከምኡ ኣይኮነን ንኣብነት ሕጂ ቀደም ሲ ኣብዚ ሕጊ ናይ እዚን ኤሮጳ ሲ ዝገይ ለዝብያ ዝበሃል ሳ ኣይነበረ ኣብ ቅዋም ዳሓር እዩ እቲ ሰብ ብብዙሕ ሰብ ምሸሎ ምስ ተረበሸ እዚ ምሸሎ ሰብ ሰበለ ንሱ ቅዋም ኣይኮነን ኣብ መሰል ወዲ ሰባት ነክብር ኢናየን ዝብላ ኣብዚ ኤሮጳ ሓ ስለዚ መሰል ወዲ ሰብ ተክብርቲ ኮይንከ
توديا سب ولا حنتي ناتو سيكشوال ناتو كجد سكاي مسؤولي توديا حجي اتي اب حجي كم انتاي تقوم دلو يتو دلو مسيركا نعها نقولاتنا نعمنات ابزو اربع جزي فرنسا اب قوامو متهمو مسلني ناي منس التنسي يفك انيري ازي ناي ناي جوم جاي لسبيان كسلم تهد لي مسيركا افلوت ابو هاجر ملاون تاي تقوم ساقا ما يكون انا بجوزو سب تاي قبركو ولا حنتي اب افلو تحت بها لها جين مسو زخي ناي تعنا و اقول قلو تعلو تردك هلو منعتو تيوم ناي جي اندي لس بيانس بحالو ناي حكم ناو اقول تيد ليوم تكالات يد ليو تي زخون ان نعوام مدحان ديو كم كلو مالتي كم زناي صوت او ركب حمامات كلو يخيل قلو مالتي تردك هلو حجي انت تأتي حقر افلو تحي باتو تكالات مسو زخي باجت ون كلو مالتي انبار اب غزان تاي تقبركو زي دون كير تاتي كان تاي تقبر اب غزان تاي ملكتو نعخا جين افلو تو تليو نعب نتسا وقع او نت افلو تو تي بليون كان اب نت تحميم كا اب حكم ناب تخدو لقزين اب نت اب نت جاي يخوون يحمم مولو بصوت عور كباد محل الاف حجي انت داني انت حقر افلو تو تي هباتو كسكا فيو بحمامو موت يبقزو خوينو انت داني افلو تو تليو وقين اب حكم نعم كلو كم زي عندك نسين اب نت صوت عور نعيزو تناتن ساي ناي سمعت أكلات تدا أبيل وصوت أكلات حكمنا قيدا ناي ما حصلنا له ناي كسر له نعوز ملكه تحكي معه ناي دكتور استوى دك طبعا كده أخو ملك أب حكمنا قيدا وكم عين تقول بدك تروح وانا تين أبنت عندك هلا هجي اتي اتي نخوم يو ددلي ودلوم بار كن خلا عيكونا هجي تي تهزبنا بقالي لتميلير يو ناي من سألت سنوسر من سألت نسي انا حنت قال سيتي تنصحت علي كي تعلي نعمل كتاب جزاء ابي اطرح جن تنصح علي او زحت انت زقم زلو جن حاجه رفل طنت ذي باتك حقاونه تديل بيساتو من سالت سي حكمنا اقول لك يلا حكمنا وقربات نبرت يلا حجي بسنكي بغبو حكمنا اقول لك راهي باب تنصح علي بعلى خفتن وي حد دكتور تميل تو مكرو زي بلو كالي ابي اطرح زغبر تي ان ابديتات كموت اخلا تنصح على حنتي نفس الصور تنصح على اختي ملك تموت خذ دم فسيسو قال ملاي انت راح حقا ونت كوين جيم على حكمنا خيدا هاي من سالت انس مسلا حلوي قب اقول قلت انا يكبر نعو كل دلون دكاتركم هار يومي بقبو كصب يومي اب هوسبيتال كيت كحاني زاد لي حكمنا اقول قلت ركبت انا خان زي بودي حجي مس كم زيتات تتاثر معقوله تحسبها انبار كم بصوت اور كنت تكبر اب غزا دي دونت كير نو وان كيرز جيت يا هاجر ابزيا افلطو مهابن افلطو زي مهابن ابزي ملك ابزي فرنسا حجي نابنت زخون هيمانه افلطو يلنا ابزي فرنسا ز كل هيمانه اسلمنا كريستنا بوديش سكون كاي كدو زي دونت كير نعم ملك تاكا اجي اجو مسلم ينتا غبرو لو بزو سيلكا بز غزي افلطو هابن ابلو سلمتا مثل كم مسجد قال له مره باجت كغبروا لهم اب غدنا صرغي اوصيهم كسو غدو دمصي ناي مايكروفون كغورو كومو مالت فرنسا حاله يبلو مالت ترى دغانو تي شريعه حق شريعه غبرو معناته اسلمنا افلطو تاي كايو حق شريعه اون افلطو تبلها حق شريعه غبرو بحق شريعه من راح يقولوا اب تي فرنسا خل تحق كل مالت كنت سرعت تحدث بتناي قدام دروبرم كم زعل الانجليز كاني بسرعات ما هي شريعة دخول دخاخ فترة هشعو جلبان جلبان كو هنا عند دخام والدي أجي شريعة شريعة فرنسا أب فرنسا زين أي مسجد قرص أي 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 في قدم أي في قدم إنجليزي ولا أي عاد إنجليزي ولا مساجد الله دي معات مساجد الله معات الله مساجد عاد إنجليزي ولا مساجد يا ولا بز فرنسا الله معات مساجد جين أب دقة وزيم كسوغلي في قدر الله من معاتو تي قدنا ناي زبي قدنا أي ترى دي هالو بابليكي أبت بابليك أني عيف كذا الكاني أبتيا بيت أبتيا مسجد كاجين تخيلها أبوجي خمسين خمسين كورت بلا كيل أب جودنا وجي كاجين أب جودنا كت ناي جودنا تعجبت هجاء أب باريس كم هو جبر جميرو أب باريس أب أربع عربي جودنا مولو عليهم كسر جد جميرو كم بتعمل كسر جبرو بوليس ما تجيب شو بثاتي نوما مالتي تجودنا ناي زبي بار نخلو مع رين بار نصحح سجد الكاب ودفك هذا الكاب كان عزقه مسألة بالكاب يا عزيز بابا تلزي عزقه ما بتأمس جدا مخدو
مسجدهم سجود سجود حج قاليهم كمزي كسر عينتهم كمزي معناته يبلو فرنساكين زي حاشي حق اللوة بتعمي حق اللوة معناته دم سخايف كذا عاوي كا الله أكبر نالك خايف كني هجي معناته نبنت دول على كاتل معناته تكاتل ولا حتى دم سي كم مزهاخر ولا ما محدار ما ساعات هاتي تنقر عم نفسك فرق ساعات قلي الدول ولا انا ابتها بتحسنا دي قلي زقون ناي حيوان طاوم الاختي يبلو مالتي يا تي الله اكبر تقول تلي حاجين قال بداي زقون سلازي دم سقا يفقد الكان مالتي ابتا وشت تي ابتحسن ابتا مسجد جين تاي تكبر راح حملك راح هاي ابتحسن وشت انت تاي تكبر قالي تي ابز فرسا زقون ناي حيوان تكالات امنات بتكرسان امنات كفوتي ساعات الله كفوتي دخون ساب دخون ساعتي اتو مالتي انت مسجد كا كفوتي اب زخونه ساعه دخونه ساب كاتو لو انا توريسو هاي نجا خري انت يلو مس توريسو هاي ياتو يو خي حجي افرنسا حجي زحاش حاشي سيرفايف تقبر تخلا بيروبا من انت كي افرنسا طرح مس زدلو ناي بفلايز اسلاماوي من قصاص مالتي بحق لو من صور قدمي تاع من دحن زوا مالتي طعموهم عند الانجليزي يقول لهم من حق مسل كايت بايلو عندنا الانجليز شريعه جيروما تداك بلندستان ده ولا الهلال ده ولا كلهم باكستان دونك سايك موليا دحر حمس عمت عند الانجليز حمس عمت كان عيسى عمت قال لي سلامات هاجر كل لهم ينوروا من قرمك بقدر حق ولا بزي حج فولتنا سوات كتصول لنا اخو اليوم قل مونيتا تاع عرب عند عرب ترى يصير عند كاب سلامات هاجر كاب سعود عرب حد ما مسوي نزي عند الانجليز سلامات هاجر قبره خلو جيم قال لهم بعلامة يا مجام قال لهم تام تلاقيهم كيدو نابتي كم أوروبا أو خيتكم تسلماوي كساي زرقو حجب لنو قال لهم جيم أصفافوية هو حجي قال لهم بعلامة يا مجام التهاجرات إسلاماها غير مقباري كم تقرأ أنا مزبلوون مالتي قال لهم جيم كاب شكونا نايسلمنا وزعمي مزبلو مالتي حجي أبزم اسمه زكا رسول الله أنصارو قال لهم كأني فريحهم كا زيوم إرتاح حجي اتيوم زخوف أخرى ارتيوم أبز دقي نقرأك بتعم ولا أبز فرنسا هون ولا أب إير أب شودن هون أب عد إنجليز إرتاوي أب ما أكل ناي تسلم أم كساس هلو بتعم يتقر من ناي أب تكن تسلم أم كساس إرتاو تحوه مالك اتيوم إرتاوي أنا المسلم لو هو اتيوم إرتاوي مسلم قصر حادي قصر حادي أب تسلم أم كساس دخوله بيوم كوا إرتاو حجي بزي دقام سمسا تواحيتو أبو ديها قرد الزارب دارقا عايتنا كمناها وعجيتها لما سيك أبي إرترا حجي مشولا إرتانا يتقنيا ترى أنا ويالنا نسمع الناس ولا التحاسوا ونكل دخل نترجعان ولا سبون حقوصات زي كونو خليا حقوصات يكون التي ناتوم تسلماوي بوليتيكا أبزي مس التحساس باتات مسامع بلو نتنا إرترا دلوم الرأي دك مالتي شعو أفرنسا هم يجيركا سلاماوي تخوون ترح يتقنسون تيوان فرنسا نور إرترا كما يقولون بك أمسلم مسلم كالوت حبيرهم بك أسلمنا مسفحفح أبكم يمدأتون بر بزعب إرترا يرسعوها ترى دي كانوا مسجزية بك يرسعوها يدخل بحيث تبالا سناشناليتيز بهال سيقول لهم بك تبالكرون هذا الجيوة كأننا مسلم يوم دغونا لك هلسان بيرنا حنا بنخيلنا مالتن بهاي مونتنا نمرح يمانتي هذي أكو هو عند الانجليز كيدهم كما يقولون اسلاماوي كانوا مستقيم مقبوضة لو مسلم حبيرهم كانوا برودة أنا حسبهم بر كم إرتران كومين تفتير كم إرتراوي حبير كحت نبر مسجدنا إرتران جرا بفلايت أرثوذ ولا توم كاثوليك أبزخود هو ولا توم كنيشة يل يبلا هو بترسان صاحو يه هكذا أرسوم زيوم توهادو مكلا أبزخود هو بترسان صاحو سلام من تاي تي علو مالتي أنت مسلم مسجد صاحي إرتراولو دي هكذا نا كل يا نا كل نا السودان نا باكستان نا كل مزوج كل مزاتو سلازي تي إرتراو مسلم يتأف هجراو نتو يتف هجراو الناس بهجراو الناس اي صرح لي ولا تمت انت اورثودوكس جين رايو قدامات مصر قالي يسرح انت يوم كاثوليك فرقا فرق يوم انت اكبيلون دحانيوم ارتراوي نايك ساي صحفتنيوم دحانيوم انت يوم بينت رايو انت يوم ايتوبيا انت يوم بيتا مس مس يوم ايتوبيا غرام حارت حبيرهم يا حتلو حجيت الحاشه اورثودوكس يو هجراوي ملك حزام دقم سوزا مالتي هجيتي هاجر كاتسعدنا تخاو حسن كاتغل من انتو أرتودوكسي مالتي
اتيوم كارلوت جين ورطو هينام ما تيوم نا اسلامويت هاجر قبرا خوليام تدي كنا وي كاثوليك هاجر قبرا خوليام خارجين من حد معنا داولتي حنت حتى ك حنت لم درشا قد ما خدنا نعت دحر تشحن حدا ابي ارتاني كاتوين كات ود مسفرسه انا كنت شن 10 طالتين حبي ارتاوجي هاري اوكي كنت شن حدا يركمات ندخل دول شعت ود بوليتيكال فيو سناتون نحدو مسقاطوه كم زحجي تريد لها تبالا ليعوم اتحاد الاتحاد صايم مسقوره بدحريو ابت هاجر كم تقوام اكتيفيت كون الكات تصبل لها كم سب مانسي بدحريو دغوا انت غواني فتفلتها من سرات اسيروم قالوتو انت تدناق سراتو انت اسيروم مالباش سي نايو تدراو بيت فردون قيمو تدراو قلقيمو بدحري زيد زبنزي انت عينت ريفورم تصب خمسه اسخاني بحقي تمام مريحنا دلو ناي زي حج دلو خني نعو ام حغازي لك تحاسب ويدما از ات براكتيكال ابوت ام تتعطو يركاس خاسي اسخاس ابوتنا اي سياسه تتعطو يركا لتقوى على العلكه نهزبي مهاب كامل كتحاسب دحر زقول تفصمه انت مش الكا تقوى ام تزي خون العلو كل اساسي مستعوده ما اسمه ما اسمه سبعسه دحرت عشان حدا ولا دحر مباسو انت بقى ايش كمان انت تقوى ام تتكبر رحمان زبل صحمان اساس ربحاني نقدر كان ربحاني حجي تتفاعتي إشياس تفاعتي تجاجي حسب كاب جي قوم لس زخل سباعي كورن كاب تفاعلنا تفاعتك هاي دلو نتيوم عبالة تقدف بديلوهم بعلو يوم قدفت بديلوهم كله تحق يسود موت يلا انه قدف ريالا انا بمر لهم بخوفو يتقف اللو إشياسون بعلوون بخوف يهطف سلازي إشياس زي نفس أطلتي سويسايدي جيرو مالتي بنس عارو دحرك اليوم جي 15 دم قلم استعامو شعن عم اسيرو ايميديتلي قوا ما تكبير تزخون نسو فتحو هاي المستعربه نحنا بكزي خوينات نيرنا بسنك خوينات قوا ما كنا تكبر اي كنا نسعش وعتنا ازدقنا يو جين خوينات ما خاتن نيرنا زيوم كابت ما خاتخا نابنت كم تزبلو كديعم نكالي بوليتيكال شركتات غيرهم حجي نحنا زي ما يسمع ناي دوب مسقبر ناي الجزائر تي علامه وقعنا هنا قوانك تتكبير الله تي ام عبجي خوينات زلالا زبلو زخو درقين بقى فتحي رخوبيلو ولا بحلفه تاسيروم زنبر تي قوام تكبيره تهون ايرترا تو مكدف بعلو مسحلفه ايش اسم بعلول بصبو مستذكره معناتي السو جينا يغبران كوم اخ جبرون دليت هاي نبرون كالا اجندا سلز نبرو نهلا نهزب ارتفع بديل النفس خاني بخفو كبرة زي بلو يتفع على مالتي بس هاب حجي كان سلطان عم رخبن زاولة تاي ولا دحرت ما او سيرا ما او زو كلو شكانا ناتو تفضل ها زو كلو ما او شكانا خلو حجز امن زينا بريج ما او خنا قلقا بتعمي حجز خبر نيرو ما او زو كلو شكاني مالتي يسي هزجين حجي اي خبرني خاب قدم تميلو حق زخبر سباي نبرا حق نعو بقى تأدليات رحا حق ما او تطمناتو نفران وين نستعمو متايو بتعمي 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 اب حق صنع امنات سلطة ورطا بتعمي كالين تاي بحنا امنات ما او تمهارو ببزحي سد نيرو ندق ابتو مجمرا مستخفتت مالتي تشاينا نيوزاي حجي انا جيت بتمرتي حبي افازي خمسه خماي بزحات نو امريكان قالك سيدو مجمريا شي حسابات دي قالت بعدو نعمل حجي بمول ما يتمرسون تم قدامات تسد مهناتو كاب عصو يا مزيان دلو حجي تيوم كادرات ناتو تيوم حلفت مالتي نتو بداي تلو خن نبرم كم انت كنحبرينا لو حربتو من ما اي بعد كيدو من موده تمرات اصل زينه بري تاب ده حرز قطلو كيدو محبار بلصوم نيرو مس كيزي مالتي ما او نحناس الشيح سبا سديدنا انت مرتي بتز بوليس بتز ده حدثنا مدب مسارات ولا حد استمال سير لن يلوم اندقنا عصر تشيح سدو ديلو اندقنا سدو ديلو تساقا ما يكون كملو سيوم اتي كانز دل هاكر كملو سيلو مالتي
كومو مس جبر بوز معليا زي بيقولوا تشاينا ويان ندقه تمايروم نابنات الشي حسابات سيدو ولا 300 ملوسو يتم شعات شعات 100 يتوفوا زي ما هم نجور ما عندهم اب زمان او نتبز بزي حمام ارتانك اني بزحنا ندقه وزون يرمم صقا ما يكون انا خيد استدوا كملوس يوم قال يوم الحجر يزبلو اي سان نميلو انت تسدنا يزبلو اتشو يلو ابيلو لوكو تابيلو كنداي مهور ارتاخ اجدي فات عنده زي ما كانت حجر كان صاز غن عام زنبورو مال بقعات من نهر ايرترا ندو افريكا هانز دو جبو لهم جبن انجينيرات ني ايرترا اسمرا يونيفرسيتي مارو تكنيكال سكول تمار بمولو دو سودان هانز دو زحزنا كمان كونتراكتور اس بمولو بخوين مالو ما مارتي بزحات انجينيرات عجب اب دو سودان كيدو هنصا هانز دو مال زاولتا ناي سلطان غداي اندي دهرتي حنفشوش تسبلو دله حقوام انت زتغبرو نيرو ابتم جي 15 دما بوزحات سبات بوزحات سبات عبيت حالف تخون مهورات تخون او ام سميعي سلازنو بوروم بتقوام مسيره حاتيتوم كساب حجب سلطان كنصنح مخاله اي مخاله نات يغمت حجب مخاله جاي مغبار حشو كنغرك اشياس كنغرك اشياس اب سلطان كاديو زخل سب اي نبرن انت بقبو انت زخي بمرجع بحمش عمت حمش عمت يدو مرجع نتوم جي 15 ولا يؤسر رومسك تدي عميهم ابقزوحينات تكون عمنا تهاجر كتأثر مخنيات اللواي تدي عم كالي زيد اللي شرحتات القبر فتشين ومتهلكا يوم نحل فتأثر ومعي توس عيام ضغب اسكبات ساقام كيكونا تراح تفريدون فردون ترحبو وقعونا تلبسو نتقوام جين تساقا جيروس لزنبري نتقوام جين نتقبيري اللو هطبل بتيوم دلو تتقبرو معرك بايتون دال كات مسل بايتون مسرت ددسكلا بايتون مسرت نص عبيت فردت غبرو بتي سايت يفصم اكل غبرو حجي مرجع يغبرو نو حمش عمت انت كم زين اي كاغامي كاغامن اي رواندا عنده كاغامن مرجع امه انت كان حجون قوام ناتهم قيرون سالسا جي ربع جي خم تغير غيرهم كم دمرز غيرهم حجي تهز وانا صاود ابو حوس ديكتاتور كنت قلها قوام جيركا ارتفيشال لين نتي قداي كساب زدعنا كاون حمش عمت مرجع قبل صغيرها حجي طامن يروى إساس كابتو يوم كالتون كوادا دروز وقلو تقزية تدار غاينا بورو كبار كالي مالتي اتيوم كوادا كبلو دخلو يسر رومن دو يسر أبوليتك عالم كو تبل خليها حدا قاشم كاي أب إثراسي أب زي ترامب خمان كأسوا يدولي لو مالتي واحد هذا تسوت إذا عسني ركوز أولا هذا حنير وزم إيش هذا عشرون سبات جن أزيا ما قدس سبع سلسلة أول حنتي عشرون عند قدس إنت ما أسير ترى مخان كوينا هاي ما اسم مخان كوينا هاي سالو تعشرون تقولها حلوت حدش ولد تفتر ما اس سايكل زاولا تاي يوم بعت إيرتان خني إيش هذا أجاجي ما يتبين نسخة خمسة بعت إيرتان نسعو ترف مرف نو حرف تخني نيساس نابت من كلا أورز نابت من كلا أورات مدلل نيساس دق نيساس دق جاقوين نبرن نيساس ناتو إعلامات ناتو أجندة نبركم إيه تعاون يزق بدلل كم إيه كبعال كبعوز أخ جبركني دق جاقوين سبيل نيساس كنت كمال كان تدي بني نيساس دق جاقوين سبيل لازم تأمكم نيساس إن سبعة دق جاقين بار نيساس دق جاقيو يلا غرحيو كاب قدم حق قدم حق قدم كذا حدا كذا قابلو المكان ماركلو اكايدو بتعنك ساتن كو زنبرس نفسو يفلدي نسبات يدغاغن بنسو بسبات ايغاغن انا اساس نايماو تمهراي سغاب زخونه هندل كابل حسد خونه تي بوليتيكان ارتاس يروند دي دلو بل حيكونن تشكان دونقورو او اوريدي ناب باور اندي حجي سرفايف مغبار ني تبلحي أريد كوا تقول له أوت سمارت خوينا هابولهم سيدالو ترزي إنوي إتين من السلطات يعني ماو بلح يخدو شكانيو بلح ماو ممهورو كوا ينزي ممهورون دي تايمو واتي مين نعم تا مهيرو دي تاي تا مهيرو ان تاي ماو باي مهيرو إيسي ياسب لك الله كدمي تاريخي واتو كدمي ماو مخادو والحن تتغيري لن كومي نيرو عب لول مو كون تماراي كرلو كاب قدو مالتي بتعمي انتي بالحنت كزي سنه واصل في جيرومي روم مالتي ولدس عمار المهر الله اتناي كما روم اساس كل سنه سلسن سانكلتن جيرو مالتي ايشاس انتي جبر انتي يبل بتعمي دتنقا الكا كل جزي نغرات كان بمجمريا تمهاراي كل هاي سكول مالتي
كم بحر لونس جيب زي غراحي سياس دون قريحة ما ندون قرحة زي كون نعدو يمس عنوان ما او نعدو هاني جواي نهزبوك قتيلي شو عطا مليون سبعة مليون في شاكاني دون قران دون قران غراحة خيد دي بحساب زول يخيد هو أكيد هذا زورة تحاوس إن دفع فعليا إنه تانكها. نعم أول دول. سنة إيشياس تايلا كاني إذا كنا كركا شاكاني حدا إيشياس شاكاني غورحيو دون قريها غورحكو كنا كركا غورحكو نقول إن زخنا سكو غورح لكم ولا هبيكو غورحها. جن هبي بالله حدا. سلاز زي غرح مالت واحد غرح كلته غرحات حمو شو سنكم دو بالاي فلدا غرح حمو شو سنكم دو بالاي فلدا تغريا حمو شو سنكم يساز غرح غير غير حمو شو سنكم سلاز مسلا تغريا لاتنا زهون تنك ساعه سلاز هاي نكرا حوات بزح لي لحما كي تردانا بروح ليتي كنبلوك يا بقى قال ما عدت إن ملأ ده حسبه أوه thank you عارف إيش thank you thank you follow بول ناس كابد لهم سواء عنك رسالة follow بول واس كانت صدقائك شو عندي follow بولنا thank you إيش جاوب بروح لي جاوب سنة باي باي thank you عارف جاوب